فوالا ميرسي. ها هو تزدنك حوايج شفتها الافلام هذا تاع ها حتى تلا افلام ده شو دي فيلم دي فيلم تاني قراوت تبين حتى تويتر ده ايه سلنا روج اون روج كون بعد تشي تفور بيان اي بيان سور تفور بعد تنتج ميكا ودي جامر سي نورمال صار ما تسولف هبدا ها حتى تويتر ميكا ها اقتب ذا مورا ما ادري وتعليمات هلا شو العمي عمي بابا بابا يلا هيا اه سي لافوري طلع هاو ها Je vais prendre quelques soirs, hein. Vous êtes déjà... C'est de la folie là, c'est n'importe quoi. Voilà. Alors, maintenant, tu te mets là. لا فولي ولا جوجو بنظر سون كومونتير سي سكون ابل سون كومونتير يا بابا C'est un commentaire. C'est la fin des mondes à Farmante. C'est le 2.